وحسين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند درود شریف ہوئے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا سیدی یا حبیبی یا محبوب رب العالمین عزت مندو سنگ تاسو تفترہ تیرو شو کلونو ونتی بیاس تاسو پدی جماعت کی پیری طریقت رہبر شریعت جناب معصوم شاہ بچہ سے زیر صدارت دا پروگرام منعقد دے دا حضور علیہ السلام و سلام مبارک دا آمد خوشحالی دا حضور علیہ السلام مبارک دی میاش مبارک کی دی دنیا تا تشریف اوری کڑے دا رب العالمین دی دہا ہوئی دا نورانیتنا زمن گستا سسینی منوری کی آمین اوائی پروگرام باقاعدہ آغاز کوم رحمان بابا فرمائی گورا ہسی کردگار دے رب زما چھ صاحب دا کل اختیار دے رب زما ہم اگی بزرگواران چھ سو کے وائی تر ہما او بزرگار دے رب زما ٹولو اے سبحان اللہ شریک نلری پخپل بادشاہے کی بے شریک شہریار دے رب زما حسن چ واحدی دل عزا واحد وجود بسیار دے رب زما حاجت نلری دہچا و یارے تا دا آغو سر چ یار دے رب زما او ہس تغیر او تبدیل نلری رحمانا تن تر تل برقرار دے رب زما تلاوت کلام پاک او دنات شریف دا پارز جناب آری و حافظ محمد طلحہ سے تداوت اور کم چراشی تلاوت دا کلام پاک مکی او دا حضور علیہ السلام و سلام مبارک بارگاہ رسالت میں آپ کی خپل حاضری اڑان دی کی نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق نعرے حیدری بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا ورفعنا
ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله مولانا العظيم درود شریف ہوئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا محبوب مخزیبا اللہ در کہڑے دے اللہ محبوب مخزیبا اللہ در کہڑے دے محبوبا مخزیبا اللہ در کہڑے دے بلند مقام آقا اللہ در کہڑے دے بلند مقام آقا اللہ در کہڑے دے محبوبا مخزیبا اللہ در کہڑے دے ٹولے پمینہ محبت سرو آئے محبوبا اللہ در کہڑے دے حسین جمیل اجمل یہ افضل کامل اکمل یہ سبحان اللہ حسین جمیل اجمل یہ افضل کامل اکمل یہ راغل آخرین یہ پیدا دٹول اول یہ راغل آخرین یہ پیدا دٹول اول یہ لقب آسی طاغا لقب آسی طاغا اللہ در کہڑے دے لقب آسی طاغا اللہ در کہڑے دے محبوبا مخزیبا اللہ در کہڑے دے واللہ محبوبا مخزیبا اللہ در کہڑے دے بلند مقام آقا اللہ در کہڑے دے محبوبا مخزیبا اللہ در کہڑے دے او شفیع جدا محشر یہ ساقی جدا کوثر یہ سبحان اللہ شفیع جدا محشر یہ ساقی جدا کوثر تارق وئی پسل خدا یاد اگر جانا بہتر یہ تارق وئی پسل خدا یاد اگر جانا بہتر عظمت جدا جدا عظمت جدا جدا اللہ در کرے دے عظمت جدا جدا اللہ در کرے دے محبوبا مخزیبا
अल्लाह दर कर दे महबूबा मखज़ेबा अल्लाह दर कर दे बुलंद मकाम का अल्लाह दर कर दे महबूबा मखज़ेबा अल्लाह दर कर दे महबूबा मखज़ेबा अल्लाह दर कर दे अहसन मिल कलम तरक़त आईने वाजमल मिल कलम तलिद निसाओ खुलिक्त मुबर्रअ मिन कुल ऐब كأنك قد خلقت كما تشاء।